ناتے گفتگو دا اے طریقہ میں جی میں جی مصر چ آیا جی معاذ اللہ استغفر اللہ اعوذ باللہ ہاں بھائی اللہ اکبر جی میرا میں جی فلاں ہے جی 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 نہیں کچھ نہیں مطلب دی بات بولو کیا مطلب دی بات ذرا بولو میری بچیاں نو سبق سکھاؤ قال ما خطبكما پھر بدل کر کے پڑھا قال ما خطبكما سبحان اللہ سبحان اللہ قال ما خطبكما کیا حال ہے تہاڈا پانی کیوں نہیں پی لیندیاں جانور کو ڈک کر کے کھلوتی ہے کیا وجہ ہے اللہ اکبر قال تعالی نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر مختصر جی گفتگو ہے شرم خیاب دے تقاضے دے مطابق گفتگو ہے اللہ اکبر کچھ نہیں صاف ستھری بات ہے اللہ اکبر یسر الریا یسر الریا وابونا شیخ کبیر اس وقت تک مردے دے نال مل جل کر کے سی پانی نہیں پلا دیا جگہ تک مرد پلا کر کے نہیں چلے جاندے اور یستی ریات سکتا ہے اور را خدراتا دن سکتا ہے کاری کراما دن سکتا ہے سبحان اللہ سکتے دا کیا مانا کلام جاری سا رکیا نے سا رکیا کلام جاری مگر سا ٹوٹیا نہیں لیے کلام جاری ہے سبحان اللہ حتی یستی ریات کلام اندر تھوڑا جا وقفہ آیا ہے سا ٹوٹیا دیکھے یستر الریا وابونا شیخ کبیر کیوں ساڈا بڈھا ہے نہیں ذکر کیتا کہ بھرا کتنے چاچے کتنے مامے کتنے خالو کتنے کچھ نہیں بس پیو بڈھا ہے سمجھنے والا سمجھ جاوے کہ سوائے پیو دے اور سارے گھر اندر کوئی قابل ذکر مرد نہیں ہے پیو بڈھا ہے آن جوگا نہیں ہے اللہ اکبر فسقا لہما حضرت موسیٰ علیہ السلام نے دوسرے کوئے دی پڑی خٹا کر کے بکریاں واسطے ڈول نکال نکال کر کے پانی جھٹیا پانی سردہ رکھ گیا آگے کرو بکریاں نو پانی پلاؤ بکریاں کو پانی پلا کی داخل لائی چھوٹی بکریاں چھیڑیاں ٹر پئیاں نہ تے حضرت موسیٰ او غیرت والے درویش و فقیر و مولوی و بیرو سونے ہو سونی سونی چٹی سونیاں داڑیاں والے میرے بزرگ بھائیو اللہ تیرے رکھو حضرت موسیٰ علیہ السلام نے ناتے آکھیا بی بی میں مسافر ہاں مکو ٹکر کھانا ہے میں ٹکر کھانا ہے مکو ٹکر گھنا دیوا ہے ٹکر کھلا دیوا ہے یا پٹ دیوا ہے ناکھے حضرت انہوں نے آکھیا آ نوجوانا تو ساڑے تے احسان کیتا ہے ساڑیاں بکریاں نو پانی پلایا ہے وقت نارسی گھری جا رہی ہیں روز شام ہو جاندی ہے احسانو تو ساڑے تے مہربانی کیتی ہے آ ساڑے نال ساڑے گھر چل اسی تیری خدمت کریے تینوں روٹی ٹکر کھوا دئیے نہ بچیاں نے کہا نہ حضرت موسیٰ علیہ السلام نے کہا او میرے جوانوں سونےو او میرے پترو موحدو او میرے بیٹے غیرت والو او قاری عبدالحبیب دوا سن لے درویشو خطیبو مولویو او محدثو مفتیو اللہ تہاڈے علم اندر برکت عطا فرمائے اے سبق دیتا کرو اپنے شاگرداں نو اپنے بچیاں نو حافظہ قاریاں نو کہ پتر اللہ اکبر اے سوال نہیں کری بری دے اے سوال نہیں کری دے سوال کری دے تے ایک داتا دے گے کری دے ایک مولا دے گے کری دے تے جڑا بندہ رب دا بوہا جان دے اور کلو سوال نہیں کیتا کردا نبی تے سکھان دے یو ہو ہیں منگی دے تے اللہ کلو منگی دے اللہ بغیر اور کسی اگے سوال نہیں کری دا تو خڑے سمن دا ٹائم تے میرے جاگن دا ٹائم ٹھیک ہے نا بھائی ہاں اور بچیاں نے کیوں نہ آکھیا تے نبی زادی ہیں
نبیاں دے گھریں دے اندر تے اللہ تبارک و تعالی نے خیر و برکت رکھی ہوندی ہے، صدقہ رکھیا ہوندا ہے، او تے لوگاں نوں روٹی کھا کر کے خوش ہوندے، تکراں ضعیف لوگ ہوندے ہیں کیوں نہ آکھیا کہ آ نوجوان ساڈے نال، او پترو میری گل سنو، بچیاں لے کر کے نوجوان لڑکے نوں ٹر پیندیاں، مارن والے دا ہاتھ پھدیندا ہے، آکھن والے دی زبان نہیں پھٹ سکیندی، او آدے او ویکھو شیب دیاں دھیاں چن چڑھائی جا رہی ہے خیر، او ایک نوجوان نوجوان نیگر کو نہ لے جا رہی ہے خیر، اللہ نے اس ذہن اندر بات آنی نہیں دیتی، ذہن اندر بات کدوں نہیں آتی، جب تربیت اچھی ہوئے، تربیت اچھی کدوں ہوتی ہے، جب جوان بچیاں نوں پردے دی تربیت دیو، حیات شرم دا درس دیو، غیرت درس دیو، قاری عبدالحفیظ دے واسطے سناؤ، قاری عبدالرحیم دے واسطے سناؤ، غیرت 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 دی جوت جگا دیو گھراں دے اندر، آکھو جینا جینا غیرت مند بندے دا، آپ دے غیرت بندے دی زندگی کوئی زندگی نہیں ہے۔ اللہ اکبر اللہ اکبر، حضرت موسیٰ علیہ السلام آسمان دی طرف دیکھیں، درخت نال ٹیک لائے ہوئے، آدھے ربی لما انزلت الی من خیر فقیر۔ سارے نہیں آخیا، سارے آخو ربی لما انزلت الی من خیر فقیر۔ آخنا میں کسی نے نہیں کہے، سوال میں کسی اگے نہیں کرنا، 40 دن ہو گئے مینو صبر کردیا بھوکیا، میں جنگلا دے پتر تے پھل پھل کھا کر کے، درختاں دی چھلوں کھا کر کے گزارا کیتا ہے، تے مڑ بھی کر لینا ہے، مگر ہاتھ کسی اگے نہیں پھیلانا، اے پھیلانا ہے تے تیرے اگے ہی پھیلانا ہے۔ ربی لی لما انزلت الی، اللہ تیرا نبی بھوکیا بیٹھا ہے، اللہ روٹی گل الی من خیر فقیر۔ اور میں وظیفہ دسن لگا سا، جنہ بھائیاں دے کاروبار کمزور ہیں، جنہ بھائیاں دے کاروباری حالات بہتر نہیں ہیں، روزگار دی کمزوری ہے، ملازمت دی کمزوری ہے، جنہ بھائیاں دے گھراں دے اندر رزق پانی دی تکلیف ہے، ایو حضرت موسیٰ علیہ السلام والی دعا پڑھو، ربی انی لما انزلت الی من خیر فقیر، ربی انی لما انزلت الی من خیر فقیر۔ سے دعا 1100 مرتبہ روز پڑھ کر کے ہاتھ بند کر رہے اللہ کو عرض کرو، یا اللہ اپنی رحمت نال رزق دی فراہمی عطا فرما، یا اللہ اپنی رحمت نال قرضے تکلیفاں مصائب پریشانیاں بھوک تکلیفاں تو اللہ بچا، اپنی رحمت نال رزق عطا فرما۔ حضرت موسیٰ علیہ السلام پرو کی کو دے اللہ سے، رب کو دے، رب دے کے عرض کر دے ربی انی لما انزلت، اللہ نے مسکرا کر کے فرمایا سوئے گا، میرے نبی روٹی بھی آ رہی ہے تے روٹی پکان والی بھی آ رہی ہے۔ سبحان اللہ، اللہ اکبر، روٹی پکان والی کون دیندا ہے؟ بولو اللہ دی طرف رشتے جڑ دین۔ پھر دعا کرنا اخنا، یا اللہ جڑے رشتیاں دے مسائل اندر پریشان، میرے ویر پریشان، میرے بھائی پریشان، میریاں بچیاں پریشان، میرے بیٹے، اللہ اخنا دے رشتے دیاں آسانیاں پیدا فرما، رشتیاں دے جوڑ اللہ خو بہتر فرما، اللہ اس حافظ نو بھی خاک جانی عطا فرما، یا اللہ اپنی رحمت نال دی بھی دعا قبول فرما، یا اللہ اپنی رحمت فرما، اپنی مہربانی فرما، اپنے بندیاں دے مسائل آپ اللہ حل فرما۔ تو میں عرض کر رہا میرے پترو، حضرت شعیب علیہ السلام دیا بیٹیاں اگے جاندیاں سن مغرب دے وقت، اج آ گئیاں عصر دے وقت۔ اج کیڑے لے آئیاں؟ عصر ویلے، اگے مغرب ویلے۔ اے نہیں، اچھا پتر آ گئی ہو بدھو بکریاں، اللہ دے محبوب نبی نے مگر سوٹا گھن گیا دن، خبردار پہلے بکریاں نہیں بننیاں، بھلے مکو جواب دیو، اج پہلے کنی آ گئیاں، اگے دیر نہ لاندیاں، اج سویل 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 کنی آ گئیاں۔ سمجھ نہیں آندی؟
حضرت آدھے میری دھیاں تے وڑیاں نیک نے، سج کو شک بھی نہیں، میری دھیاں تے نبی زادی آخر انہوں نے پوچھن دی کیڑی ضرورت ہے؟ میرا آخری عرب راج دے درس اندر، آج دی کانفرنس اندر پیغام ہے، اپنی اولاد تے کنٹرول کرو وے، اپنی اولاد تے کنٹرول کرو، اولاد تے کنٹرول کرو. حضرت شہب آدن پہلے جواب دیو کہ پہلے کیویں آگئی آگے دیر نال ساری عمر کیویں آدیاں رہیاں. اللہ اکبر، انہاں بیان کیتا وا قصہ علیہ القصص، حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ بیان کیتا. اب آخت سا روزہ دیکھو کاما چا خدای کو نوکر گنا ہے. وَإِنِّي عَلَيْخِ لَقَبِيُّ الْأَمِينَ. بابا تسا جو آ دیکھو کوئی کاما رکھنا ہے، جے چنگا کری جے تو ان کو کاما نہ رکھ نہیں دے. اللہ اکبر، آخیا دو گلاں بیان کی تھی. ایک فرمایا قوی، قوی آدھن طاقت والے کو، امین امانت والے کو. کوئی بندہ اپنی دھی دے منہ میں الفاظ سنے، بابا فلانا جوان بڑا طاقت والا ہے، ایمان نال دسو دا سر نہ کب گنسو، بولو اے بولو. ہاں بھائی، ہے نا شرم حیا دے تقاضے ہے نا کہ کسے جوان دیا طاقت گھرا کر کے کوئی لڑکی بیان کرے تے غیرت دے خلاف ہے نا. حضرت شعیب علیہ السلام جذباتی نہیں، فرماندے نے پتر کی ویکھ کہ خائنگنگ کر کے اسی کھلوتیاں پانی پلا رہی ہیں، اور یہ خونہ پانی پلایا، اور امانت دے عالم ہے کہ اکھ اٹھا کر کے بھی ساڈی طرف نہیں ویکھیا، اکھ اٹھا کر کے بھی ساڈی طرف نہیں دیکھیا. سبحان اللہ، اے بھی نہیں آکھیا میرے واسطے روٹی گنا، روٹی بھیج دے وے، روٹی گلاؤ. حضرت شعیب علیہ السلام فرماندے جا پتر جا کر کے بلا کر کے لیا، پھر میری بات نو غور نال سنن، علماء بھی سنن، فضلاء بھی سنن، مفتیان کرام بھی سنن، محدثین سنن، قضاۃ الفاضل. حضرت دیا دو بیٹیاں، ایک دا نام صبورہ، ایک دا نام سارا ہے. ذاخر ایک گل کر لڑکی بڑی خیر، ایک لڑکی چھوٹی ہے. حضرت نے ایک پایا اپنی لڑکی تو جا بڑی لگی گئی. قرآن کی دادا دو لڑکیاں، بھی لڑکی آئی اللہ دے، چھوٹی لڑکی آئی لوگ آدھے بڑی کیوں نہ آئی، اللہ دے بڑی لڑکی ہے چھوٹے برماش روز پڑ جائے چھوٹی کیوں نہ آئی. اللہ فرما دے فجات ہوئے دا ہوں جیڑی آئی گئی رہی، جیڑی گھر نکلی جیڑی رہی آئی، حیاء نال آئی خیاء نال گئی، اگلی کوئی نہ اٹھایا. میں عاشو تیرے کر کے کہہ رہا سا تمشی آلستے ریا تو شرم حیا پیدا کرو، تھوڑی نیکی، تھوڑا تبرو، تھوڑا پردہ، تھوڑی چادر چار دیواری دا تحفظ صرف لوگاں دے اندر ہی نہیں، عرش والا بھی کہے تمشی الستحیا، میری بندی جا رہی ہے حیا والی، جا رہی ہے گھر آ رہی ہے حیا والی آ رہی ہے. اے ٹھیک ہے دنیا دی نظراں دے اندر فلانی پردہ کر دیے، ٹوپی والا برکا کر دیے، فلانی دے کر دیے، اے صحیح ساریاں گلاں، مگر اجر اللہ کو لگاؤ اس دنیا دے اندر بھی، اجر اللہ دے حضور پر اگلی دنیا دے اندر بھی اللہ دے حضور. پردہ تسی اختیار کرو، گھروں دے اندر پردے نو لازم تسی کر لو، رحمت اللہ دی قائم ہو گیا. جناب خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، میرے محبوب علیہ السلام اور کبھی حضور پریشان پریشان کیوں نہ ہو، میرے نبی علیہ السلام فرماتے خدیجہ او جی کٹی غار خرا دے اندر آئی نا، جدو کہ اللہ نے مگو فرمائے اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرا ربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. میں اخصوص ترسا خاص بات لو کہ پھر پوچھتا کروائے گا. جناب خدیجہ الکبریٰ عرض کر دیے حضور او ضرور آئے گا. سبحان اللہ، بولو بولو بولو، او ضرور آئے گا. سبحان اللہ، حضرت خدیجہ کیوں؟ اور میں اس سچی کلام سے، اللہ اکبر، کلام دے اندر صدق ہے، سچائی ہے، جھوٹ نہیں ہے، لہذا سچا فرشتہ ہے. ہاں حضور اتنا ضرور کرے ہو جڑے لے او تہاڈے کول آوے، تسی مکو اشارہ کرائے، اشارہ کرا کے پھر اس کے بعد میں خبر دیں گے. محبوب علیہ السلام تے جبریل امین آئے، میرے نبی فرماندے خدیجہ توجہ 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 توجہ، خدیجہ فرشتہ آگیا نبی علیہ السلام کو بیٹھ کر کے، ماں خدیجہ نے میرے محبوب علیہ السلام کا سر مبارک اپنے گردن میں لا لیا، این پکڑے تے این لگا لیا، اور تھوڑے جتنے وال ایتھے ننگے کیتے. میں کیا کھائے
بولو تھوڑے جتنے وال کہے بولو بول کے ٹائم ہو گیا تو نہیں بول رہے بولو جی ماں خدیجہ الکبرا نے اتوال بولو نا ننگے کیتے بولو اتوال ماں خدیجہ الکبرا نے ننگے کیتے اللہ اکبر وال ماں جی خدیجہ الکبرا نے ننگے کیتے وال ننگے کیتے تے فرشتہ تے آیا میرے محبوب ہنس کے فرما دے خدیجہ اوتے چلیا بھی گیا تانوں پھر گل نہیں سمجھ آ رہی اللہ اکبر اوتے چلیا بھی گیا میرے نبی علیہ السلام فرماندے ہیں خدیجہ کی ہویا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تہانوں اپنی گودی دے اندر لیا اللہ اکبر جے شرم ہر کھڑی نے کدی نہیں جانا پھر جبل میں اپنے بال دے کیتے خیال دے کیتے شرم خیا دے تقا دے پھر غیرت والے شرم والے خیا والے عورت ننگی سر والے سرنگی عورت نو نہیں ویکھ دے تے شرم خیا دے تقا دے مطابق میرے بے نواز جے شیطان خدا کدی نہیں جانا شیطان خدا اس نے کدی نہیں سی ہٹنا مگر خدا تو میرے بیرو میرے نبی علیہ السلام نے فرمایا میں جہنم دے اندر ننگ والا والیاں نو انج بن کر کے فرشتیاں نے کھوٹیاں جہنم تے لٹکایا ہویا سردیاں تے بلگیاں دی آواز آ رہی جبریل کروڑوں دفعہ فرمایا عورتاں جڑیاں ننگے وال لوگاں دے اندر غیر محرماں دے اندر پھردیاں تے جڑیاں ننگے وال بولو جڑیاں ننگے وال ننگے وال غیر محرماں دے اندر پھردیاں سن اتنا کون کر خطرہ دی بات ہے انشاءاللہ اج باریک کپڑے پہننے دا رواج آیا ہے خاص کر گرمیاں دے اندر ایہو جے باریک کپڑے جو پورا وجود بی بی صاحبہ دا جھلکا نظر آندا ہے ایہو جے باریک کپڑے اللہ اکبر کے دو پندر باہر نکلے کہ کوئی شے حیا والی اکھ دے اندر باقی لکھی رہ جاندی نری بے حیائی نری بے غیرتی نری بے شرمی نری گند تے غلاظت سوار کچھ نہیں ہے ہے کوئی جوان غیرت والا بندہ جو خط کھڑا کر کے تھے اگے پر میری تھی میری بھیڑ بھی تھی انشاءاللہ اس باری کپڑے نہیں پہنے گی ذرا بولو ہاتھ پتر سارے کھڑے کر کے ہو ذرا سمے ماشاءاللہ اللہ خیر کرے تے اللہ عمل دی توفیق دے وے اگلے دفعے میں صبر کر دیا خیر ایک مولوی صاحب بڑی ان کو آدھے جن دی داڑھی والی ہے خیر اندے نال اوہی زال پر کپڑے یہ دیکھو استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ میری جی اے نظر پئی میں کہ لا حول ولا قوت الا باللہ استغفر اللہ استغفر اللہ مولوی صاحب فرمان لگے مولوی جی شیطان ویکھ لیا جی انہوں پتہ لگے میں میری بیوی تے اے میری بیوی ویکھ کر کے لا حول پڑے مولوی جی شیطان ویکھ لیا جی میں کہ ہاں میرے پیغمبر علیہ السلام نے بلایا فرمایا کہ کپڑے پہنے والی کپڑے پہن گیا جو کپڑے کے باوجود ننگیاں سن گیا میرے محمد رسول اللہ نے فرمایا کہ ننگی عورت نو دیکھ کر کے پھر لاہور پڑھنا چاہیے ہے نا کہ لگا مولوی دی منو سمجھ نہیں آتی مال ہوئے میرا مال ہوئے میرا منہ تیرے وچ پانی آوے مولوی جی کیوں آتا ہے اللہ قبول منظور فرمان حضرت موسیٰ علیہ السلام نو جا کر کے جناب حضرت شعیب علیہ السلام دی بیٹی آدی اللہ اکبر تہانوں میرے بابے بلایا ہے میرے بابے نے سدایا ہے لیجزیک اجر ما سقیت لنا سبحان اللہ اللہ اکبر ہور اگے پیچھے قرآن دے بعد دیکھو نہ تعریف نہ تعارف نہ سلام نہ دعا نہ میں یہ نہ وہ نہ این نہ ان کو بھی نہیں لیے بس اتنی گفتگو ہے لیجزیک اجر ما سقیت لنا لیجزیک اجر ما سقیت لنا
میرے باب تہا کو بلایا ہے یجزی کا اجر ما سقیت لنا حضرت موسی علیہ السلام دے اگیو اگیو بی بی ٹر دیا ہے اور حضرت ماندر بی بی اگو ٹرن دی ضرورت نہیں ہے تو سب پیچھے پیچھے ٹرو بولنے دی بھی ضرورت نہیں ہے وٹا اس رستے دی طرف سڑدے چلے جائیو میں ٹرنا چلا جاواں گا نہ تو ساڈے اگے ٹرنے دی ضرورت ہے نہ تو ساڈے بولنے دی ضرورت ہے کہو سبحان اللہ میرا بال میاں پردہ تے شرم حیا دے تقاضے چادر اور چار دیواری دا تخفل اللہ اپنی رحمت نال قبول و منظور فرما اللہ اس کانفرنس نو کامیاب ہے دنیا تک کامیاب فرما قاری عبد الرحیم سے اللہ سے تندرستی عطا فرما اللهم جا القصص قال لا تخف حضرت موسیٰ علیہ السلام نے آ کر گے مصر تے فرعون کو لو چھیڑ کر کے آسیہ تو لے کر گے اپنے والدہ دی خدمت کو لو اللہ دے وعدے تو لے کر گے مدین شہر تک بکریاں پیانے تک سارے دا سارا قصہ حضرت شعیب علیہ السلام نے بیان کیتا ہے حضرت شعیب علیہ السلام نبوت دے دماغ نال سن دے رکھے اور ماں دے نے قال لا تخف قال لا تخف قال لا تخف نجوت من القوم الظالمين ظالمہ دی قوم تو اللہ نے نجات دے دیتی ہے نجوت من القوم الظالمين حضرت شعیب علیہ السلام فرماتے ہیں پتر میں تیرے نال نوجوان ایک صلاح کرنی سی حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں فرماو ابا جی حضرت موسیٰ علیہ السلام حضرت شعیب عادل اینی ارید ان القیحک احدا بمتیا آتینی علا تغجرنی سمانی خجج فإلت من تاشرا فمن عندك وما أريد أن أشك عليك ستجدني إن شاء الله إن شاء حضرت شعیب علیہ السلام فرماندے ہیں پتر میں ارادہ کر لیا ہے دو میری دھیری دو میری بچیاں بیٹیاں انہاں وچوں ایک دا نکاح تیرے نال کر دینے دا ارادہ کیتا ہے ظاہر ہے ایک لڑکی بڑی ہے ایک لڑکی چھوٹی ہے توجہ پتر توجہ گل اختتام تے پہنچنے والی ہے ایک لڑکی بڑی ہے ایک لڑکی چھوٹی ہے انہاں دونوں وچوں میں تیرے نال ایک لڑکی دے نکاح دا ارادہ کیتا ہے پتر جڑی نال تو کہے میں تیرا نکاح کر دینا ہے ظاہر بات جے کوئی خوندا اج دے معاشرے دا پٹیا ہویا بدبخت اس نے پہلے چھوٹی لڑکی تے نظر رکھی ہونی سی مگر حیا والا سونا نبی حضرت موسیٰ کلیم اللہ سبحان اللہ جڑا لوگے واسطے سبق بنیا تے قرآن بنایا اللہ نے قرآن تے میرے محمد دی زبان بنایا او میرے نیگرو بچیو جوانو او میرے بیٹیو خطو جہنار عزت غیرت مسئلہ سمجھو حیا تے شرم دے تقاضے سمجھو انج نہ کیتا کرو اگلے دیاں مجبوریاں دا وی کیتا کرو انجنے خمیاں پہلے بڑیاں لڑکیاں بھی آئیاں جان دیاں پھر چھوٹی حضرت نے عرض کیتا بڑی بیٹی نہ نکاح کر دیو حضرت شعیب علیہ السلام فرما دینے ستا جی تمی انشاءاللہ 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 من الصالحین پتر اے ویک بچہ اے میرا پٹکا ہے میرا بیٹا اے دے اندر چھنیک کوئی نہیں توجہ جوانو چلو توجہ اے دے اندر سراخ کوئی نہیں چھنیک کوئی نہیں اے دے اندر سراخ کوئی نہیں اے دے اندر دو لڑکیاں رکھنگیاں ایک تیری بیوی ایک تیری شالی انہوں
بعد گھر والی نہ بنا پھرا کریے خوش تین میرا پتر میرے بچیوں کہاں گا وڈے لوگوں آخر پتر جوائی تے نظر رکھو وہ آدھے استاد جی وساونی جو ہوئی میں آدھا وے ایک وساؤ ڈو نہ وساؤ میں سمجھ آتی ایک وساؤ ڈو نہ وساؤ اس کر کے میری گزارش جوائیاں تے جوائیاں نو عرض کراں گا او سخنے بچیو دھی نو بیوی نو بیوی سمجھو سالی نو بھیڑ سمجھو اگر بڑی خے تے ماں جانو چھوٹی خے تے بھیڑ دی عزت دیو حضرت شاہ فرماندن پتر اکھاں میریاں کوئی نہیں ماں انہاں دی کوئی نہیں ماں انہاں دی اکھاں میریاں کوئی نہیں گھر دے اندر ایک سری سالی ایک تیری بیوی ستا جی دونی خے دے اندر چھڑے ایک سوراخ نہ پا دے ستا جی دونی انشاء اللہ من الصالحین اللہ میرا پتر تو حق نیک بناوے حضرت موسیٰ علیہ السلام فرما دے ابا جی ایتھے ابا میرا کوئی نہیں چاچا کوئی نہیں ماں کوئی نہیں ماسڑ کوئی نہیں بھائی کوئی نہیں خیر کلا میں تہاڈے سامنے کلا حاضر ہاں میں کینو درمیان چلاواں کینو میں تہاڈے کول لے کر کے اپنی تسلی کراواں واللہ علی واللہ واللہ علی ما نقول وکیل پھر کہو واللہ علی ما نقول وکیل پھر کہو واللہ علی ما نقول وکیل بڑے شوق سے سن رکھا تھا حمید واللہ علی ما نقول وکیل واللہ علی ما نقول وکیل واللہ علی ما نقول وکیل وقت نے وفا نہ کیتی یار رات ہی ٹڑ گئی قاری عبدالحفیظ تے بیان کردا ہی رہندا اللہ اپنی رحمت دا بھائی ہاتھ بنو اللہ دے بوہے تے میرے انتہائی پیارے دوست اللہ وسایا صاحب دھندی والے فوت ہو گئے دعا کرشو ان کو اللہ اپنے درجات بلند اندر جگہ عطا فرماوے اور کوئی میرے ویر کئی میرے بھائی فوت ہوئے اللہ پاک کروٹ کروٹ شمشاد خان صاحب صاحب فوت ہوئے اللہ انہاں درجے بلند فرما کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما انہاں دے بچے نو میرے پتر نو اللہ اللہ نرینا عطا فرما حق بدو اللہ دے دربار اندر حاجی محمد حنیف صاحب بیمار ہیں دعا کرو اللہ شفا عطا فرما میرے ویر میرے بھائی قاری عبدالرحیم کلیم صاحب دعا کرو اللہ اپنی رحمت نال یہ چھوٹا جتنا نکا جتنا منہ نکلیا ہوا ہے دعا کرو اللہ اپنی رحمت نال شفا عطا فرما اور میرے کئی بچے میرے پتر دعاؤں دی درخواستاں اللہ دے دربار اندر کر رہے سن اللہ اپنی رحمت نال قبول و منظور فرما اس مدرسے نو برکت توحید میں اللہ رہے دنیا تک آباد فرما اے کانفرنساں جلسے تیرے دین دی پذیرائی نوکری اللہ ساڈی قبول فرما قاری عبدالحفیظ دی زندگی دراز فرما جو علماء فوت ہو گئے اللہ دے درجے بلند فرما مولانا حسین شیخ عبری صاحب بچہ محمد آتف غائب ہو گیا 12 سال دا بچہ محمد آتف 12 سال دا بچہ غائب ہے گم ہے تے دعا کرو غلام نبی بستی لاکھا والے انہوں دا بچہ ہے محمد آتف اگر کسی صاحب نو دا علم ہوئے یا کسی جگہ تے اس کسی دیکھیا ہوئے یا کوئی ہو دے پتے ہتے دے اندر کوئی ہوئے تے وہ فوری طور تے بھائی حضرت مقاری عبدالرحیم صاحب نال رابطہ کرن بستی لاکھا والے غلام نبی صاحب محترم دعا گو ہیں دعا کرا رہے ہیں دعا کرو انہوں نے بچہ خیر سلامتی اپنی رحمت نال جلد واپس لے آن پردہ گھروں کے اندر پردہ قائم کرو پردے کے موضوع درس کیتا ہے اللہ قبول فرمائے
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وأصحابه أجمعين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم اهدنا من مصائب الدنيا وفي الآخرة اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت وقنا شر ما قضيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا يعز من عاديت تبارك ربنا وتعاليت اللهم نستغفرك ونتوب إليك اللهم نستغفرك ونتوب إليك اللهم نستغفرك ونتوب إليك اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق اللهم تقبل منا تلاوة القرآن ودراسة القرآن اللهم تقبل منا زكاتنا وصدقتنا وخيراتنا اللهم تقبل منا صلاتنا اللهم تقبل منا إنك السميع العليم اللهم اغفر لهم واغفر لنا اللهم ارحمهم وارحمنا اللهم أكرم نزلهم أكرم نزلنا اللهم وسع مدخلهم وسع مدخلنا اللهم ادخلهم ادخلنا الجنة الفردوس اللهم أوردهم أوردنا على عهد النبي صلى الله عليه وسلم اللهم عذهم عذنا من عذاب القبر وعذاب النار اللهم اغسلهم بالماء والثلج والبرد اللهم بعدهم بعد بين خطايانا كما بعدت بين المشرق والمغرب اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم اشف مرضنا مرض المسلمين والمسلمات ادخل بالبصر رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ونفوض امورنا الى الله ان الله بصير بالعباد يا الله ہمارے گناہ معاف فرما دے اللہ ہماری غلطیاں معاف فرما دے اللہ اللہ ہم جیسا گناہ گار کوئی نہیں اللہ تیرے جیسا بخشنہار کوئی نہیں اللہ تو اپنے بندے دے گناہ معاف کر دے لے اللہ سارے گناہ معاف کر دے اللہ ساری غلطیاں معاف فرما دے یا اللہ آپ فرماتے ہو بندے کٹھے ہو کر کے میرے دروازے پہ آ جائے اور مجھے کہے کہ ہمیں معاف کر دے تو میں معاف کر دیتا ہوں اللہ یہ میرے بھائی یہ میرے بچے یہ میرے بیٹے ادھر میری بہنیں میری بیٹیاں میری بچیاں یا اللہ میں سب کے سب کو لے کر کے اللہ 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 میں سب کو اکٹھا کر کے تیری بارگاہ میں لے کر حاضر ہو یا اللہ اپنی رحمت سے ہمیں معاف کر دے ہمارے گناہ معاف کر دے یا اللہ بے اولادوں کو اولاد نرینا عطا فرما اللہ بیماروں کو شفا عطا فرما یا اللہ میرے ویر بھائی اللہ قاری عبد الرحیم کلیم سیف کو اللہ شفا عطا فرما اللہ ان کی زندگی دراز فرما یا اللہ دیا فرماتے ہوئے کانسو بھی بہ نکلے تو میں جہنم کی آگ بجھا دیتا ہوں
اللہ یہ سوے سوے ڈاڑیاں اللہ آنسو سے بھیگ رہی ہے, اللہ چہرے بھیگ رکھے ہیں, اللہ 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 غیور بادشاہ تیری غیرت کی قسم ہے, یہ ہاتھ پھیلتے ہیں تو تیرے دروازے پہ پھیلتے ہیں. اللہ اللہ تو جانتا ہے ہمارے کے آگے ہاتھ نہیں پھیلایا کرتے, غیور بادشاہ تیری غیرت کی قسم ہے, یہ گردن کٹ سکتی ہے مگر تیرے بغیر کہیں جھک نہیں سکتے, یہ ہاتھ ٹوٹ ٹوٹ کر گر سکتے ہیں مگر تیرے بغیر کہیں پھیل نہیں سکتے. اللہ تو اپنی رحمت سے ہمارے ان ہاتھوں کو قبول و منظور فرما, اللہ ہمارے گناہ معاف فرما, ہماری غلطیاں معاف فرما, اللہ ان بد نصیبوں میں داخل نہ کر دینا جن کے بالوں سے داڑیوں سے پکڑ کر کے جہنم میں فرشتے ڈال رہے ہو, اللہ جہنم کی آگ سے محفوظ فرمانا. یا اللہ اپنی رحمت سے مجاہدین کی مدد فرما, مجاہدین بغداد کی اللہ مدد فرما, مجاہدین افغان کی اللہ مدد فرما, مجاہدین کشمیر فلسطین کی اللہ مدد فرما. یا اللہ یہودیوں سے گٹھ جوڑ کر لیا ہے بدبختوں نے, اللہ بدبختوں نے یہودیوں کے قدموں میں سر رکھ دیا ہے, اللہ ان بے غیرتوں کو یا اللہ حیات عطا فرما, شرم عطا فرما. یا اللہ یہودیوں کے ٹکڑے ٹکڑے ہونے کا وقت قریب کر دے, پتھر بولنے کا وقت قریب کر دے. یا اللہ یا اللہ تیرا نبی سچا تو سچا, تیرے وعدے سچے. اللہ دعا فرماتا ہے پتھر بولنے لگ جائیں گے, مسلمان کے جا رہے ہو میرے پیچھے, یہودی چھپا ہوا ہے. اللہ وہ وقت قریب کر دے, اللہ اسلام کا بول بالا کر دے, اللہ کفر کا منہ کالا کر دے. یا اللہ خیر خیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان کی خیر, یا اللہ خیر میرے علامہ ساجد میر کی قیادت سیاد خیر, یا اللہ عابد عبد الکریم صاحب کی خیر, یا اللہ ان کے مدارس کلیا اور تمام مدارس کی خیر, یا اللہ میرے مرکز مرکز توحید کی خیر, یا اللہ پڑھانے والے اساتذہ محدثین کی خیر, یا اللہ پڑھنے والے بخاری شریف کے 17 نوجوانوں کو فارغ التحصیل ہونے والے, اللہ ان کو عالموں کو ان فاضلوں کو اللہ دین کے کام پہ لگا دینا. یا اللہ یہ سبب بنے اس ادارے کی نیک نامی کا, اپنے اساتذہ کی نیک نامی کا, اپنے مختلف کے نیک نامی کا, اللہ ان کو دین کے لیے قبول قبول فرما لینا. اے غیور بادشاہ تیری غیرت کی قسم ہے, اللہ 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 اپنے نبی جی کا فرما بردار اطاعت گزار بنا, یا اللہ اپنا فرما بردار بنا. یا اللہ عقیدہ تو ہمارا توحید والا ہے, اللہ اس میں ہمیں پکا کر دے, گام دھن کر دے, ہمیں نبی جی علیہ السلام کی حدیث میں عمل والا پکا کر دے, اطاعت گزار بنا دے. اللہ ہمارے گھروں میں اپنے دین کی روشنی کی لو جگا دے, یا اللہ گھروں میں پردہ حیا اور شرم کے تقاضے پورے فرما دے. اللہ ہم نے پردہ پردہ پردے کے مسئلے قرآن و حدیث کی رائے سنے, اللہ ہم سب کو عمل والا بنا دے, ہمارے گھروں میں اللہ پردہ پیدا فرما دے, حیا اور شرم آنکھوں میں, حیا اور شرم جسموں میں اللہ لاگو فرما دے, ہماری بچیوں بچوں کے جسموں میں حیا اور شرم کی فضا پیدا فرما دے, گھروں میں حیا, بیاہوں شادیوں میں حیا, غیرت غیرت اللہ جگا دے اپنی رحمت سے, رزق میں برکتیں عطا فرما. یا اللہ جو بیمار ہے شفا عطا فرما, جو بے اولاد ہے اللہ اولاد عطا فرما, جن کا بچہ گم ہوا اللہ عاطف کو اللہ اپنی رحمت سے خیر سلامتی گھر واپس لوٹا, یا اللہ خیر سلامتی گھر واپس لوٹا. یا اللہ میرا بیٹا عبد الوحید دور دراز آئے اور علماء تشریف لائے, میرا بیٹا زہر آئے, اللہ ان سب کی محبت اور پیار کو قبول و منظور فرما. اللہ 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 دیکھ ساری رات تیرے نام لگا دی تیرے بندوں نے, صبح کی آزانیں سو رہی ہیں, اللہ ساری رات بیٹھنے والے بندے ایک ہی سوال کرتے, اللہ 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 ہمیں جہنم کی آگ سے بچانے, یا اللہ ہمارے گناہ معاف کر دے, یا اللہ خطاؤں سے درگزر فرما دے, یا اللہ غریبوں کی غربت دور فرما, مسکینوں کی مسکنت اللہ دور فرما.
فرما یا اللہ عالموں کو علم کے شر سے نوازنے والے بادشاہ عمل والا بنا, سٹیجوں کے خطیبوں کو اللہ سے عمل والا بنا, نیک عمل والی بات کشمے کی سننے کی توفیق عطا فرما, ہماری کمزوریوں کو تخلیہ اللہ رفع فرما, میرے ملک پاکستان کو اللہ سالمیت عطا فرما, اندرونی بیرونی خطرات سے اللہ محفوظ فرما, دینی اداروں کا اللہ تحفظ فرما, دینی مساجد کا اللہ تحفظ فرما, جو اداروں کے بدخواہ بدخواہش ہوتے اللہ انہیں ہدایت عطا فرما, یا اللہ خیر اداروں کو رہی دنیا تک آباد فرما, مرکز توحید کی خیر یا اللہ, کلیت البنات کی خیر یا اللہ.